مرحب مرحب يا هلال، أهلا أهلا كيف الحال؟ قد غبت وإليك اشتقنا، وانتهى بعدك صار وصال. نعطي صبرا نأخذ أجرا، والله يرانا ويسمعنا. نغفر زلا نوصل أهلا، لأن رمضان يجمعنا، لأن رمضان يجمعنا. مرحب مرحب يا هلال، أهلا أهلا كيف الحال؟ قد غبت وإليك اشتقنا، وانتهى بعدك صار وصال. نعطي صبرا نأخذ أجرا، والله يرانا ويسمعنا. نغفر زلا نوصل أهلا، لأن رمضان يجمعنا، لأن رمضان يجمعنا. تكونوا كامل بخير وصحة رمضانكم، تصوموا بالصحة والهنا. فيديو تاع اليوم خفيف ظريف، راح نحكوا فيه على بعض الأمور اللي تصرا في رمضان. هذاك اللي عن بالو كيشرب الماء بزاف في السحور ما يعطش في النهار. دوك نشرب هذه complet، دوك ما شاء الله مستحيل نعطش. الحمد لله، واش نعطش ما فيهاش. راني ميز بالعطش، بصح مادام راني عطشان هكذايا سورة قريب يذن المغرب. الصغير تاع الدار اللي نوض يسحر بصح ما يصومش. ولا ما نطولش نسحر ولا. لكن انت ما تصومش. لا لا غدا ان شاء الله نصوم. هات التمر هات، وراه الماء هاو قريب يأذن. هذه هي اللي قلت لي الصوم البارح. انا صمت نص نهار. مازلنا بحكاية نص نهار.